بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، خوش ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے ہیں ٹھیک ہوسو۔ بھائی جان، میری طبیعت خراب رہ ڳئی ہے تے میݙا موبائل ہی خراب تھی ڳئے، کیونکہ میݙا موبائل ترٹ چکے۔ میݙا موبائل دی مطلب ٹچ ترٹا پئے، اے ذری کم نہیں کریندا پیا۔ ہیں ڳالھوں اساں ایندے اتے ویڈیو کائنی بݨیندے پئے۔ ہݨ استاد والے موبائل تے سیٹنگ کیتی اسیں، استاد والے موبائل تے انشاءاللہ ہݨ تہاکوں ڈیلی ویڈیو ݙیسوں۔ ویڈیو ملسی۔ انشاءاللہ۔ استاد وسیم ہوݨیں نال تعارف کر گھندو۔ کہیں ویلے استاد وسیم ہوݨی ہوسن، کہیں ویلے میں، کیونکہ کہیں ویلے کم تے کݙہیں ہوندے ہیں، کہیں ویلے کتھائیں ہوندے ہیں۔ اساں کوشش کریسوں کٹھے رہݨ دی، باقی تہاکوں پتہ ہے کم تھیا۔ ہݨ ویندے پئے ہیں اساں استاد ہوݨیں کوں چاوݨ، استاد ݙوجھی سائیڈ تے۔ آؤ ساݙے نال رہو۔ ہݨ ویندے پئے ہیں انہیں کوں چاوݨ، اتھاں کر انہیں لک ماری ہے۔ اساں اڄ ایݙے وچ چھی حمام ہن، ہنیں دے اساں کچے کیتن۔ اتھاں واش روم کوں حمام سݙیا ویندے۔ اساں ہنیں دے کچے کیتن، فرش کچے کیتن، او کر گھدن سے۔ ہݨ گݙی وچ ٻہندے پئے ہیں۔ استاد جی، گݙی دا اے سی آن کرو۔ اساں بھائی جان ہݨ روانہ تھی چکے ہیں، ویندے پئے ہیں۔ ساݙی گݙی دا اے سی آن ہے؟ بالکل آن ہے۔ ماشاءاللہ۔ اے سی۔ ݙو تے چلدا پئے۔ ٹھیک ہے۔ تے کولنگ ݙیکھ تاں سہی، چس کیتی۔ حیات ہے، حیات ہے۔ اساں اے اٹھ ودے وے تہاکوں اومان دے وچ اٹھ ݙکھاؤں۔ اومان دے وچ۔ ہے ٻچہ۔ ہے حالی ٻال۔ چھوٹا۔ یار، زوم تھی پو۔ استاد زوم کر کے نا۔ اے کھڑے وے اٹھ۔ زوم دا تک بلا جیتی کریندا۔ حیات ہے، حیات ہے، حیات۔ وے لک ڳئے۔ بورڈ اڳوں آ ڳئے، لک ڳیا ہا۔ اے ہݨ ݙیکھو، اے کھڑے وے اٹھ۔ چل۔ آواز ݙے اوئے، اُتے آ۔ اوئے، اُتے آ اوئے۔ پتہ لڳے یوٹیوب تے۔ ہاں۔ اساں ان تے ونڄݨے، اٹھ پور تے وینا پئے۔ اساں ان تے ونڄݨے۔ استاد چشمہ لا۔ اور استاد ہوݨی، پوری بݨے۔ استاد ہوݨی ول چشمہ پیندے پئن۔ استاد جی، تہاݙے پاسوں سجھ ہے، ہیں ڳالھوں روشنی صحیح نہیں آندی پئی، دھپ زیادہ ہے، تاں کر کے صحیح نہیں آندی پئی۔ امید کریندے ہیں دوستو، تساں سارے ٹھیک ہوسو، خوش ہوسو۔ تے دعا کرو ساݙے کیتے وی، اساں ہی اتھاں کر حالی ٹھیک ہیں، اڳتے ہی ٹھیک رہ ونڄوں۔ چینل کوں سبسکرائب کیتا کرو۔ تساں یار ویڈیو ݙیہدے وے لیکن سبسکرائب نہیں وے کریندے۔ کافی عوام ݙیہدی ہے، کیونکہ ویورز بڑے ہن تے سبسکرائبر ساݙے گھٹ ہن۔ سبسکرائبر ساݙے ودھاؤ یار۔ تہاݙا ہک انگوٹھا مارݨ نال کجھ نہیں تھیندا۔ ہک انگوٹھا مارݨ نال تہاݙا کجھ نہیں تھیندا۔ چینل سبسکرائب کر تے بیل دا بٹن وی دبا چھوڑیا کرو۔ کیونکہ ساݙی ہر ویڈیو تہاݙے آوݨی چاہیدی ہے۔ ایویں ڳالھ ہے صحیح۔ کہ پتہ لڳے اساں کیا کریندے ودے ہیں۔ ہاں۔ تے ساݙے کول کوئی غلطی تھی، او والا ساکوں ݙسیا کرو۔ بالکل۔ حق بندے اساں نویں۔ نویں بندے ہیں۔ ہاں۔ کہ تساں ݙسیسو ولا ساݙا تجربہ تھیسی۔ استاد تے میں ݙوہیں بیمار تھئے ودے ہیں۔ ساکوں کھانسی تھئی ودی ہے۔ تہاکوں ساݙے تاں پتہ ہے کہ بڑی دیر دے بیمار ہیں۔ بڑے دیر دے بیمار ہیں۔ تے حال طبیعت ٹھیک۔ اومانی ݙیہدے ہی سارو۔ ہاں۔ بھئی اے کیا کریندے ٻیٹھا؟ اے اللہ دا بندہ، اساں ویڈیو بݨیندے ٻیٹھے ہیں۔ کیونکہ مین روڈ دے اُتے کیمرہ فرنٹ تے ݙوہیں بندے ٻہہ کے نہیں چلا سڳدے۔ اساں اڄ بھوڳی ٻیٹھے ہیں، خیر ہے کوئی جرمانہ پے ڳیا تاں تساں دوستاں دی خاطر اساں بھر ݙیسوں 10 ریال۔ او بھر ݙیسوں، کوئی مشکل نہیں، کیونکہ تساں خوش تھیوو۔ کیونکہ ساݙا فور مین ایں ٹائم جدید، او کیڑھا فور مین ہوندے نا؟ ہیں؟ کیڑھا فور مین ہوندے؟ کیڑھا بݨدا ویڑی توں؟ جے کوئی وݙا فور مین آہدا۔ کبیر فور مین۔ ہاں، کبیر فور مین، ݙٹھے؟ مسکین ہے کبیر۔ میں نہیں، ݙٹھے؟ ہاں، میں نے وی تاں آکھیا کبیر فور مین۔ اے ادا ہے، او جاہ ہے جتھاں کر میں وال تے ݙاڑھی چھوٹے کروا ڳیا۔ تے ایݙو سریہے والے لڳے پئے نے، انہیں توں نہیں جلدے۔ یار، او جاہ نہیں آئی میرے کولوں۔ کہ ایݙو ساݙے نال سریہے والے لڳے پئے نے، اساں ایں ٹائم اُݙے نہیں ویندے، اساں ٻئی سائیڈ تے ویسوں، اتھاں ساݙے ݙو بندے لڳے پئے نے کم تے۔ تے انہیں کوں چیسوں۔ اے ساݙی بھئی نویں سائیڈ ہے، اے اتھاں وچ ہے، اتھاں کر۔ اتھاں کر ہے نویں سائیڈ ساݙی۔ تے اتھاں پلینتھ بیم ٻدھیندے پئے ہن۔ اے اتھاں کر سکول ہے۔ مدرسہ آکھیا ویندے۔ ایکوں آکھیا ویندے مدرسہ۔ لیکن اے ہے عربی دی ہے جیکوں سکول آکھیا، یعنی کہ ساݙے ہی سکول آکھیا ویندے۔ مدرسہ آکھیا۔ اے یکا سکول the area ویندا پئے۔ سامݨے تہاکوں اے ݙو گݙیاں نظردیاں پئین وے۔ جتھاں نال ٹینکی لاتی ہے۔ جتھاں نال ادھ اچ ٹینکی لاتی ہے وے۔ اے ساݙے ارباب دیاں گݙیاں وے۔ تہاکوں ارباب دا گھر، اے پک اپ ارباب دی ہے، استاد جی ذری مٹھا کرائے، میں ارباب دا گھر ݙکھا گھناں۔ اے ساݙے ارباب دا گھر ہے وے۔ جیڑھا ساݙا ارباب ہے، ارباب دا ناں سالم ہے۔ سالم سعید۔ سالم سعید۔ اے ݙوہی گݙیاں ہوندیاں کھڑیاں۔ اے پہلے اوندی ٹیکسی ہئی، ہݨ او چینج کروائی ہے، یعنی کہ رنگ کروائے، ٹیکسی ختم کرائے۔ اے ارباب دے پیو دا گھر ہے اے آلا۔ باقی تاں ہوسن انہیں دے رشتہ دار ہوسن، لیکن ساکوں تاں یکی پوری نان دان خان دا پتہ کائنی۔ ہاں۔ بس ساکوں جتنا پتہ ہے۔ باقی انشاءاللہ ہݨے پہنچ ویندے ہیں مامے ہوݨے کولو۔ اتھاں ول تہاکوں ݙکھیندے ہیں، اڄ انہیں لک ماری ہے۔ اے ہݨ پتہ نہیں آپ ہی لک بݨیا کھڑن یا۔ اے تاں ویسوں تے پتہ لڳسی۔ نہ، لک چنڳی ہے۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ ہاں، او نہ ویسا کیمرہ انہاں دا کروں تے انہاں دا منہ ٻئے پاسے ہووے۔ تے اڳے جیڑھی لک اساں مریندے ہاسے نا، او ہوندی اندر جاندا پاݨی مکس۔ ہاں، ہاں۔ تے اے جیڑھی ہے، ایندے وچ مکس ہے تیل۔ اچھا، میں تہاکوں اے ݙس ݙیواں، میں پہلے واری لک ݙیکھݨ ویندا پیا، میں تک لڳدی۔ اڄ او خالد نال جیڑھا بندہ نواں لایا ہاسے، او وی اڄ پہلی واری لیندا پیا۔ تے اساں اوکوں ݙسیا ہاسے کہ اے لک بڑی پیور ہے۔ چنڳا رہ ڳئے، چنڳا رہ ڳئے۔ تے جیڑھے پہلے والی ہوئی، ہوں تے ساݙے اڳے ہتھ خراب ہوندے ہن، کپڑے خراب تھئے ودے ہوندے ہن۔ اچھا، اچھا۔ باقی ایندے نال ہی تھوڑا چشمہ کتنا دا تھئے؟ چشمہ کائنی مہنگا، ساکوں سستا لڳے ریال دا۔ اچھا بھائی۔ ساݙی کل لاتھے ہن وے 8 ریال دے چشمے۔ جو ایں بندے دا گھر بݨدا پیا نا، چشمہ چاہیے ہوندا، اساں اوندے کول پچھے بھئی چشمہ ݙکھاویں، ہاں۔ اوں ݙکھائے۔ تے چشمہ ساکوں پسند آ ڳئے۔ میں او خالد کوں پہلے ایندے کول پچھوں تاں سہی۔ ہے کتنے دا؟ تے ہے کتنے دا؟ جیڑھے اوندے کول پچھے تے اوں ݙسے۔ اوں آکھیا 20 ریال دا ہے۔ اچھا بھائی۔ اساں کاکا رکھ چا۔ توں بھلا چپ کر تے چا کے ݙوہائیں ہتھیں نال چا ݙتا، اے گھن۔ ٹھیک ہے۔ استاد جی، ہک بندہ ݙسیندا پیا، ساݙے پاسے 60 ریال دا چشمہ۔ جی ہاں۔ او آکھے سی رات دا پاتی ودے وے، سامݨے جیویں لائٹاں آندن، تہاݙے اکھیں لائٹ کنا پوسی۔ لیکن کیا فائدہ، اتھاں کر ڈم لائٹ ہوندی ہے۔ اچھا، اتھاں کر فل لائٹ کوئی کائنی ٻلیندا۔ کوئی کائنی۔ ساݙے پاکستان دا ڈم کوئی کائنی ٻلیندا۔ اے ساݙے استاد لڳدے پاݨی تے زور لائی پن پیوݨ تے۔ کم مکائی کھڑن، ساݙے کم مکائی کھڑن، ساݙے انتظار کھڑن۔ اے ویسوں ہݨ ساکوں بھاویں دڑکے ݙتو نے۔ ہک کھڑن وے سامݨے، استاد کھلݨ پئے ڳئے۔ استاد کئی ڳالھ کریندا ٻیٹھے۔ ماحول ݙکھا ٻاہروں دا۔ میں یار تہاکوں لک ݙکھا گھناں۔ استاد ہم گݙی ملاوا ہے۔ آ جاؤ۔ السلام علیکم۔ اے سارے استاد ہن لک ماری کھڑے، تہاکوں لک ݙکھاؤں۔ ݙٹھے استاد آہدے کھڑے نے کم نہیں کریندے، ویڈیو ٻہوں بݨیندے، حالانکہ اساں 8 ݙینہہ بعد اڄ ویڈیو بݨیندے پئے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، استاد ہوݨی کم کوں چھک ݙتے۔ اے تلے ساری لک لڳی پئی ہے۔ اے لک لڳی پئی ہے ساری۔ میں یار کوئی جا بھائی کولے نا۔ ہاں، تیری خیر۔ اے استاد لک لڳدی پئی ہے۔ اے استاد ساݙا ویندا پئے، اتے چڑھدا پئے۔ ایں چھکڑن فوٹو، فوٹو بھیجݨے نے گھر والے دو، گھر والے دو۔ اوں بھیجݨے بینک اچ، بینک اچ کتھ واسطے؟ اچھا، اچھا۔ استاد سئیں تصویراں بݨیندا پئے۔ الیاس صاحب ہوݨی ٹفن چائی آندن۔ گݙی اے کھڑی ہے۔ استاد جی، چشمہ لہا تے بݨاؤ چا تصویر۔ او نہ ہووے تہاکوں ولا صاف نہ نظرے۔ ولا آکھو میں تاں چشمہ پائی ودام۔ ہاں۔ اڳتے ول تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ ساݙے ڈرائیور چینج تھی چکے ہیں۔ جی ہاں۔ ماما ساݙا ہݨ ڈرائیوری تے آ ڳئے نا۔ استاد ہوݨاں کوں اُݙو ولا ولا سے۔ اساں ڳئے تساں اتھاں ٻہو۔ او سیٹ تساں اڄ۔ او سیٹ تساں اڄ سنبھالو۔ گݙی کیتی ہے؟ ݙس اللہ دا بندہ، ویڈیو چلدی پئی ہے۔ گݙی کیتی، اڄ پہلی واری پچھوں ٻہݨا پیا۔ نہ، اے کم تاں تیرے نال پہلے کرݨا۔ نہ، نہ، اے کم تاں تیرے نال پہلے کرݨا ہئی۔ نہ، نہ، صحیح ہے، چلو۔ بندہ چلا چلا کے تھک پوندے، ڳالھ ہے نا۔ اچھا، اچھا۔ ہاں۔ چلو، اے پتہ چلے نا، اوں ݙیکھ بھائی، بندے کوں جلدی حالانکہ ݙیکھ، ماما مرے نال لک رہ کے ٻیٹھا چمکدا ہئی۔ نہ، نہ، اے ݙیکھ تاں صحیح۔ ہیں؟ جلدی نہ ݙیکھ، پوری بس اتھے متھے تے تھوڑی جہی لڳی کھڑی ہے۔ کائے نہیں، متھے تے نہیں، کائے نہیں، کشا کائے نہیں۔ ݙیکھ، حالانکہ ٻیٹھا چمکدا ہئی، دھانتی اساں ودے ہیں چمکدا ہووے۔ الیاس چمکدا ٻیٹھا بھائی۔ الیاس کیڑھی کریم ہے؟ حیا تاں بھائی۔ او الیاس سرما کتھوں پاتا ہئی؟ الیاس۔ الیاس۔ ہاں جی۔ اے کی کری جاندے ساکوں؟ ٹچکرا۔ چونا، چونا مکھی جاندے نے۔ چونا، چونا پمپ پر۔ پمپ، پمپ پر جاندے نے۔ ہوا پر جاندے نے۔ اوئے یار، ساݙی مشہور مثال ہے، پمپ کہیں دے پیو دا ہے۔ جیڑھے ویلے اساں کم کریندے کھڑے نا، ساݙی شکل ݙیکھݨ دی کائنی۔ ݙیکھݨ دی کائنی، تاں تے ہیں ݙیکھ چمک ہے۔ مٹی ہے یکی۔ اڄ میں سئیں استاد دے اتے قانون ہک لاگو کر ݙتا ہے۔ جی۔ ہاں جی۔ استاد تے قانون لاگو کر ݙتا۔ میں آکھیا جیڑھلے ماسک توں بغیر کم کریندا کھڑا ہوسیں۔ جرمانہ 100 پیسہ جرمانہ ہے تینوں۔ 100 پیسہ بڑی ٻیٹھے۔ 100 پیسہ میݙا اڄ ہے پیا۔ بڑا جرمانہ بڑی یار۔ نہ بھائی، اللہ دا بندہ، میں آکھیا جوس پلاویں۔ چلو۔ کیا کریندے پئے وے؟ کیویں؟ چلو تہاکوں ولا ݙکھیندے، چلو جوس پیندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ ہاں، بس۔ اساں آ ڳئے ہیں اتھاں کالو دی سائیڈ تے۔ کالو ہے سردار، یعنی کہ متر۔ اوئے کالو، کی حال ہے؟ اے کالو دی سائیڈ ݙیکھ گھنو سئیں، کالو دی سائیڈ ہے، کالو او کھڑے وے۔ اے سامݨے کھڑے وے کالو۔ ہائے، ہائے، اچھا، ہائے، اچھا۔ اے ہے ویسے پلینتھ بیم، ساݙا ہے پلینتھ بیم حالی لڳݨے۔ او اختر، کیا حال ہے، کیسا ہے؟ سݨا۔ ہاں، خیال کریں۔ اے استاد پلینتھ بیم ہے وے۔ اے پلینتھ بیم لڳݨے۔ ایندی اڄاں لائن شائن سدھی کریسن، ایندا حالی بڑا کم پئے، فجر دی جمار انہیں دی لڳسی تھیں کر۔ اوئے کالو! اوئے کالو! اوئے کالو، غلط لا چھڈیا ای۔ اے نہیں، او سائیڈ تھوڑی دا زیادہ وا۔ آ کی ہے؟ ہاں؟ او یار، چل کوئی نہیں، چلا دیاں گے۔ کوئی نہیں، جٹا کراں گے۔ اے ودا سئیں ساݙا کالو، اے سئیں کالو دا بھرا ہے۔ او متر جپھی پیندا پئی۔ جی میں، استاد جی کیا ہے، کیا ہے؟ خیر ہے؟ اے متر تک پتہ اپݨی جان۔ چلو ہݨ ویندے ہیں، تہاکوں ندیم دی سائیڈ ݙکھیندے ہیں۔ ہاں کالو۔ او کالو، اڄ نہیں مکڑا۔ ہاں؟ کل مکڑا۔ ہاں جی، کیسا ہے جناب؟ چلو، ماشاءاللہ۔ چلو۔ چلو، چلو جی، تہاکوں ول اڳلی سائیڈ دا ماحول ݙکھیندے ہیں۔ اے یکا ساݙے ارباب دا کم ہے وے۔ اے سئیں ساݙا چاچا ندیم ہے۔ عبداللہ بھائی۔ اے ایندی سائیڈ ہے وے۔ اے عبداللہ تھی ڳیا۔ اے اڄ اتھاں ہی کرن کم دے۔ اے تاں اونویں اتھاں ہی، چلو فورمین تھی ڳیا۔ اے تاں اونویں نکما تھی ڳیا۔ ماما خلیل ساݙا او ودے وے، اُݙے اندروں پئے ڳئے۔ لک ڳئے۔ لک ڳئے۔ کم کرݨا۔ اے ساݙے ہی فورمین دی سائیڈ ہے وے، ندیم دی۔ اے نال والا کݙاں نہیں ہوندا۔ ٹھیک ہے استاد۔ نہ، نہ، تساں آکھو میں نہیں آہدا۔ پلستر ہی کٹ۔ تہاکوں پلستر دی۔ ہݨ ویندے پئے تہاکوں پلستر ݙکھیندے ہیں۔ استاد ندیم دے انگل تروڑے نہیں وائے۔ ہاں، سبسکرائب کرو چینل کوں۔ اے ماما خلیل کھڑے وے، ماما خلیل پاݨی لیندا کھڑے وے۔ ماما خلیل ہناں دی سائیڈ تے کم کرݨ آوے۔ رہائش ماما خلیل ہی نہیں والا آئے۔ اے راشا لڳا کھڑے۔ اے روم پلستر تھی چکے ہے، ماشاءاللہ۔ بگا کتھا ہے بھائی؟ نہیں، ٹھیک ہے، بالکل پلستر سوہݨا ہے۔ نہ، اے کھڈے بعد تے کڈھے نہیں میں۔ اے کھڈے یار بعد تے مرائے نے۔ اے اڄ ماریا؟ اے اڄ ماریا؟ اے کل ماریا نے۔ اچھا، اچھا۔ اے ݙٹھے وے سئیں۔ پلستر تھیا کھڑے۔ ایݙو استاد ساݙے لڳے پئن۔ یار ساݙا سردار کتھا ہے وجے؟ جانی کیا حال ہے؟ مزہ لڳیا نے۔ سݨاؤ سردار صاحب۔ کی حال ہے؟ اے راشا مریندا پئے۔ اے راشا۔ اوئے، اوئے۔ اوئے، اوئے، ایک منٹ، ایک منٹ۔ چل یار، ایندا ہی نہیں آوݨا۔ اے نویں سائیڈ ہے ساݙی۔ چاچا عارف کھڑا ہی۔ او سݙیندا کھڑا ہی۔ چاچا عارف کوں ݙیہدا ݙیکھ۔ کاوڑیا کھڑی بھائی۔ یار جا ایندے نال، جے سپن نہیں نہ پھڑی لئی یار۔ ہٹی تے آ ڳئے ہیں سائیں۔ میں یار ہٹی تے تھی آواں۔ استاد جی، میں کدی چلو۔ آلو پین۔ اچھا۔ ہٹی تے آئے ودے ہیں سائیں۔ بڑے نے سمجھ 1 کلو۔ چلو جوس پکڑو۔ پورا پورا کلو، 1 کلو تے 800 گرام۔ اور سناؤ دوست، کیسا ہے؟ دوست کیسا ہے؟ اچھا۔ ٹھیک ہے۔ امان دا ماحول۔ یہ ہمارا سبسکرائبر ہے، یہ دیکھ لو۔ یار سبسکرائبر ہے آپ ہمارا۔ کدھر جا رہا ہے؟ اچھا، کوئی بات نہیں، اوکے۔ کیا میں ویڈیو نہیں بنا؟ آہدے مشکل ہے، اتھاں وردی اچ ویڈیو نہیں بݨا سڳدے۔ یہ جوس پینا۔ جلو۔ سامان گھن گھدا سے، ہݨ ویندے پئے۔ مشيرا إلى أن الرئيس الروسي فلاديمير بوتين سيخفق في عدوانه على جیڑھی ڳالھ دکان تے سپیشل آیا کہ اپݨا کم تے علیحدہ تھی ڳیا۔ پیار نال من، بھاویں غصے نال من۔ ہݨ بھائی جان روم دے اتے آ ڳئے ہیں۔ ہیں ویڈیو کوں اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں کل ملسوں۔ استاد جی۔ ہاں جی۔ بائے بائے کرو چا۔ بائے بائے۔ اوکے۔ انشاءاللہ سویرے ملسوں۔ انشاءاللہ۔